جئي جهوليلال. اڄ سانوڻ مهيني جو ٻيو سومر آهي. اڄ مان توهان کي ٻڌائيندس مهاديو جي سڳڙي جي ڪٿا ته توهان سڀئي پريم سان چئو هر هر مهاديو. ويڊيو پسند اچيو ته لائيڪ ڪجو، نيا آهيو ته سبسڪرائيب ڪجو ۽ ڪمينٽ ۾ هر هر مهاديو ضرور لکجو. اچو ته ٻڌون هاڻي مهاديو جي سڳڙي جي ڪٿا. آڳاٽي زماني ۾ هڪ راجا روپ ڪمار نالي ٿي گذريو آهي. ان کي هڪ سندر ڪنيا هئي، جنهن جو نالو سندري هيو. سندري ڏاڍي ڌرمي ويچارن جي هئي. هوء مهاديو ڀولاناٿ جي پوڄا ڪندي هئي ۽ هر سال مهاديو جو سڳڙو ڇوڙيندي هئي. راجا روپ ڪمار کي پنهنجي ڌيء جي اها ڳالهه نه وڻندي هئي. راجا کيس گهڻيئي دفعا مهاديو جو سڳڙو ڇوڙڻ جي منع ڪري. منع ڪئي، پر سندري پنهنجي پتا جي ڳالهه نه مڃيندي هئي. نيٺ راجا لاچار ٿي من ۾ سوچيو ته جيڪڏهن سڀني پنڊتن ۽ براهمڻن کي گهرائي سندريء کي ڪٿا ٻڌائڻ جي منع ڪجي ته هوء مهاديو جو سڳڙو ڇوڙڻ ڇڏي ڏيندي. اهو ويچار ڪري راجا هڪڙي ڏينهن سڀني پنڊتن کي ۽ براهمڻن کي گهرائي چيو ته جيڪو منهنجي ڌيء کي مهاديو جي سڳڙي جي ڪٿا ٻڌائيندو ته ان کي ڦاسيء تي چڙهايو ويندو. سندري هڪ ڏينهن مهاديو جو سڳڙو ڇوڙڻ لاء سامگري ٺاهي ويٺي هئي، پر ان وٽ ڪوئي به پنڊت يا براهمڻ مهاديو جي سڳڙي جي ڪٿا ٻڌائڻ ڪونه آيو. سندريء جڏهن اهو حال ڏٺو ته گهر کان ٻاهر نڪري ون ڏانهن ويئي. ون ۾ گهمندي هڪ وڻ هيٺان ويهي رهي ته اتان هڪ ڪوڙهيو براهمڻ لنگهيو. ڪوڙهي براهمڻ بيابان جهنگل ۾ ڪنيا کي اڪيلو ويٺل ڏسي پڇيو ته هي ديوي! تون هت ڇو ويٺي آهين؟ سندريء ان براهمڻ کي سموري ڳالهه ڪري ٻڌائي ۽ وينتي ڪئي ته ديا پالي مون کي مهاديو جي سڳڙي جي ڪٿا ٻڌايو. براهمڻ ديوتا چيو. براهمڻ ديوتا ان کي چيو ته چڱو، تون سڀ سامگري کڻي اچ ته مان توکي ڪٿا ٻڌايان. سندري پنهنجي گهر مان سندري پنهنجي گهر کان پوري سامگري ساڻ کڻي نڪتي هئي، جيڪا ان براهمڻ جي سامهون ڪڍي رکيائين. براهمڻ ديوتا سموري سامگري ٺاهي رکي ۽ ڪٿا ٻڌائڻ شروع ڪئي. ڪٿا جي هلندي هڪ مائي اتان لنگهي پيئي. هن مائي براهمڻ کي هن ڪنيا کي ڪٿا ڪندي ڏسي پاڻ به ٻڌڻ ويهي رهي. مهاديو ڀڳوان جي سڳڙي جي ڪٿا پوري ٿي ۽ هن طرح مهاديو جي وندنا ڪرڻ لڳا. مهاديو جي وندنا. هر هر مهاديو پرڀو تنهنجو پيارو نام آ هري اوم نمه شواء شنڀو سک جو ڌام آ اوما پتي شو شنڪر تون آ ڀولا ناٿ ڀنڊاري برهما وشنو سدا شو تون ئي ايشور آنندڪاري. پاڻ رهي ڪيلاش تي پرڀو انگ ڀڀوت رمائي، ڀنگ جا پيالا ڀري پيئي ۽ اڪ ڌتورا کائي، مڙدن جون مالائون پائي شيش نانگ لٽڪائي، من جا ڪري منورٿ پورا پل ۾ آش پڄائي، هٿ ۾ آ ترشول توهان جي ساڻ گنور جا داسي، ترلوڪيء جو مالڪ تون هي، الک پرک اڀيناسي. چندر ڪلا مستڪ تي، چندر ڪلا مستڪ تي، چمڪي مٿان وهي گنگ ڌارا. لکين ڪروڙين پاپي تاري، شن ۾ ڀري ڀنڊارا. تنهنجو نام منوهر مٺڙا، ترڪڻ مون ڀي تاري. جيڪو ڌيائي سو ڦل پائي، وري نه ديهي ڌاري. بم بم ڀولا ناٿ سدا شو، چڙهي بيل تي ڀولو. دشت دکائي کن ۾ کپائي، وٺي جمن جو ٽولو. جنم جنم جو هيم هتيارو، پاپي پار اڪاريو. تون سوامي مان سيوڪ تنهنجو مان کي متان وساريو. راجا جي ڌيء وندنا پوري ڪري سڳڙو ڇوڙيو ته ڏسندي ڏسندي ڪوڙهي براهمڻ جو ڪوڙهه لهي ويو. براهمڻ جو ڪوڙهه لٿل ڏسي هوء لانگهائو استري جيڪي ڪٿا ويٺي ٻڌي اچرج ۾ اچي ويئي ۽ راجا جي ڪنيا سندريء کان پڇڻ لڳي، توهان هيء ڪنهن جو سڳڙو ڇوڙيو هو؟ هن سڳڙي ڇوڙڻ مان ٻيا ڪهڙا ڪهڙا لاڀ ٿيندا آهن؟ سندريء جواب ڏنس ته جيڪو به جيو پنهنجي من ۾ ڪهڙي به اڇا رکي مهاديو جي سڳڙو ڇوڙڻ جو ورت رکڻ ورت ڌارڻ ڪندي ان جي اها اڇا پورڻ ٿيندي آهي. بوليو مهاديو ڀولاناٿ جي جئي.